وسلم. باب قول الله تعالى باب جج ربي ولانا تيت جدوب جج ربي فسروا غيث كامالا. فلا تجعلوا أرضين قلنا لله أرضي الله فانتادا شريكا شريخا كبوخا بيت وأنتم تعلمون ربي شريخا كبوخا بيت ربي قرد شريخا قلنا فسروا غيث كامالا. عبد الله المعباس أرضي آيات فسروا غيث أرضي نجي أنتاد وأنتاد ججون والشرك إني أردين شركي دا أغفى شركين صندوقتا خدي من دبيب النمل أردي شخمي متير تكا وردي ديبي سمتير تغردي سركين سغردي متير جدوب مال الرا على سبعة سوداء في ظلمات الليل دللقا غردي قراج غردي قديم درا غردي في ظلمة الليل أردي دكنا الكني غيزا وهو أن تقولوا إيه شركين أكزيزا أكم جنان أن تقول غردي شخص ججودا والله وحياتك والله غردي ربك غردي وحياتك جرودتك غردي يا فلان يا بر جرودتك غردي تقولوا وحياتي أما جروديان غردي غردي ججودا جدوبا وكانت ربي جنا واوين رتي أتفه تقولوا أما غردي نجتا لولا قليبة شركين سنكم جنان أما غردي قليبة هذا دوسرين تكشون تنجراجو باتي لا تانا اللصوص سلاران تناتون ندف دي أكججو داتي يدوبا ولولا البط أدور دي بسون جراجو باتي من خيزا دور دي داتين جراجو باتي سلاران تنگر دي أتون ندف دي ججو دا. وقول الرجل أماس ججگر دي قربي لصاحبي غردي صاحب إساتين ما شاء الله وردي والرب فره وشيت حديث في دغرتي جچودا. وقول الرجل أما جچ شخصي داتي لولا الله وادو ربي في أرضي أبل جراجو باتني كسلالا كنت كذا وكذا كنا فكنا تيججو ساتي. لا تجعل انقلن فيها غردي خنا غيزت فلان انقردي أبلو خنا انقلن. هذا خدبن خون غردي مبتدا دا كله اندمان ساتو توكيدا بي ربي غردي شركون غردي شركي دجدوا. حديث غردي ابن ابي حاتم يوديزه اما عمر بن الخطاب الراين غردي يوديزه ارغما ربي قال غردي نجي من حلف نمتجان كغد بغير الله والرب انتينين فقد كفرني وكفر على ليانا إسلامنا الرابع جانين تكاو ربي جنا غرتي قبه. حديث ترمذي تو حديثه وحسنه وما ساسن قد ترمذين حديث غنا حاكم النساء عبد الله الممزوق غرتي نجي لأن أحلف بالله يا رب إنك غجوتو كاذبا على أنك جباتين أحب إلي كرغي جالة مجدوب ابن مسعود من أن أحلف أنك غجور بغيري والرب انتين ساتكا على أن دبتاتين غرتي والرب انتين كغجور. وعن زيفة رضي الله عنه أما زيفة رأيهم غرتي زيدي ربي زرع جالة ورقما ربي قال نجي لا تقولوا غرتي انجينا ما شاء الله والربي فدغرتي أبلو فدغرتي انجينا واوي وللرتي أتفتني لكن قولوا هاته جاء ما شاء الله والربي ما شاء الله والربي فد ثم شاء فلان نيغنا أبلو فدجا. حديث غنا أبا داود دو ديزه بسند صحيح سند صحيح أنو ديزه. وجاء غرتين رفا إبراهيم النخعي راني رفا أكم جتشودات رفا أنه شاني يكره وردين جبا. أعوذ بالله إبراهيم النخعي كن غرتي يكره نجبا إني ورتابعاتي أن يقول الرجل قربان جتشو نجبا. أعوذ بالله يا رب سم جوابك أما ست مجن فديجوني جبا. ويجوز أرد أموني بكا أن يقول شخص ججوني بكا أعوذ بالله أرد رب مجن فدي ثم بك يغنى أرد سم مجن فديجوني بكا. قال أرد نجا إبراهيم النخعي ويقول ججوك أبا شخص لولا الله. Adoonii fi rabbii fi gartee summa fulaanuun eeganaa balu jiraachuu baatee silaa haajuu jee duuba. ولا تقولوا ولا تقولوا gartee hin ji'inaa. لولا الله وفلان. لولا الله وفلان gartee waawiin hin axxafinaa jechuu adoo rabbii fi abalu jiraachuu baatee hin ji'inaa waawiin hin axxafinaa. Warri salafaa waa'u ni jibba je tuulaan. Sumarratti akkana katabe gaafa usuula baraan. Waaw kana ni jibban je usuula kiyya dullacha katur tokko jira. Asitti ka rabbii fi gabricha wal qixxeessa. Akkas. Falaa taja asuma baanaa waaw jibban je asitti waaw guutumattuu jibban jechuudhaan. Falaa tajacaluu lillaahi rabbiif shariikan godhina jechuu fassaruu keessa kaa'ama haala kabeeytan taatani waan tun taclamuuna haala kabeeytan taatani rabbiin shariikan qabu kana fassaruu keessa kaa'amaadha kunoo tafsiira kun hundi ka dubbachuu deemnu kun. قال ابن عباس في الآية في تفسير هذه الآية كنا نقول تفسير آية كنا كيست في الآية يجون في تفسير هذه الآية باب مضاف إليه دقتمه ولمانو تفسير آية كنا كيست ابن عباس الأنداد أندادني قرآني دبته ميري أنداني هو الشرك جي ابن عباس شركي جي ربي كنا واقبو أخفى رخطا خنته شركين سن من دبيب النمل شخميمة إرى تكاو سرقا سرقو deemissamit hidhaarra calalaqaa gurraacharra kan deemtu dukkana halkanii keeysatti mixiinis gurraatti dhagaanis gurraacha halkanis gurraacha mixiin san dhokotuurra shirkiidhaatu ilma namaa keessatti irra dhokota jedhe hin galu laal mixiin gurraattiin halkan gurraacha dhagaa gurraacharra deemturra shirkiitu ilma namaa keessatti irra dhokataa shirkii akkasiiti jedhe falaa tajacaluu lillaahi andaadan jechuun shirkii akkasiiti jedhe mee akka akkami jennaa wahuwa an taquula ati jechuudha jedhe ibn abbaasii jaabara shaksiin jechuudha akkam wallaahi rabbikka kadhe wahayaatika yaa fulaanu jiruu teetittis kakadhe yaa abalu wahayaatii jiruu tiyyattis kakadhe shirkiidha jechuudha akka nama ifii fi fulaanii sanii fi allaha wal qixxeessiteeti jechuudha shirkiidha akkana jechuun nuti tanan beeynu gaa wanni hin beeyne nama itti gara jiruu tiyya kakadhe jiruu teetti kakadhe namni jiru wayii jiraadhe wayii argine tanaa miti tanuti tanamni keenya beeku bakki hundinuu addaan qabdiimi taquulu ni jette jee kunu ammaas lawlaa kuleybatu haaza adoo sareen xiqqishoon tun jiraachuu baatte jimaa bishaan obaasdeeti qa sareen jimaa neeytu saree jimaa keessa godhanii sareedhaan abbaan waarree buureen saree ooyiruu keessa gootee mana ol seente sareen uggaa hattuun dhufte dutte sarichi kun abadan woomaaf dute jettee gabbaate uggaa gabbaate kun namticha ooyiruu moggaa seen silaa sarichi kun jiraachuu baate har'a jimaan kun guurame tun numa jirta takkanaa ni jirte tun akka gaarii jirte laataana lusuusu walawla albaxxu baxxiidhaas gaa biyya arabaa qaba waan akka dhaattii jaanii mooraayiti ni iyyiti ciriiririri jettee hattuun gisee dhufte jechuudha mooraadha eegdi gibbii tana yoo namni dhufe ni iyyiti namni haareyni namni isiin hin beeyne yoo dhufe ni iyyiti walawla albaxxu fiddaari silaarra dhaattiin tun takkaa'u basoon tun mana keessa jiraachuu baatte la'ata lusuusu silaa hattuun nu dhufte silaa gibbii seente waa hatte shirkiidha kunis وقول الرجل لصاحبه أماس جتش قربانات صاحب إساتي ما شاء الله وشئت وأنا تفيته وان ربين فدع أتفيته وان ربين فدع أتفيته جتش شركي وقول الرجل أماس لولا الله وفلان لكنت كذا وكذا سلا ربي في أبلو جراچو باته. Silaa irra halaakameemi jette. Shirkii kunis rabbii wajjin manjuu namni keenya hin jaane, rabbii wajji jaa, rabbii wajjii san irraa qaba. Eega rabbiiti thummaadha malee, rabbiin kun waawattii maciyyaa san gartee wajji, rabbii wajji, rabbii wajjin irra sumaan nu bira dhaabbate jennaan shirki. Laa tajcal fiihaa fulaanan, fulaananii kanan godhin, waan dubbanne kana keessa maashaallah hojiituma calji. Lowlallaahu, adoo arra rabbiin jiraachuu baadhee silaa irra numa jii fulaanii irraa dhaabe. Haazaa ka dubbanne kun mubtada, kulluhu hundi isaatu tawkiida haazaati. Bihi rabbitti shirkun, shirkii godhuudha, rabbitti shirkii godhu, rabbi cinaa waa qabu kanaatu kabara shirkunii kana. حديث ابن ابي حاتم حديث عمر بن الخطاب رضي الله ان رسول الله صلى الله عليه وسلم قال: من حلف بغير الله فقد كفر. كفر حلال ينن اسلامنا رابها، او اشرك تك ربي چنا قبه، كنيسا كسما. رواه الترمذي وحسنه وصححه الحاكم، حاكم النساء، ووافقه الذهبي من حديث ابن عمر، وصححه الشيخ الألباني صحيح الجامع خيزت حديث الألباني النساء. وقال ابن مسعود: لأن أحلف بالله، أنا غني ربي كخدوت وعلان كجباتين، أحب إلي غرخي يجالتما أني خخطر وان رب تين صادقا علان دغا دبتاتين، وان رب تين كخطر ربي كخدي خجباته ترويا داج سيون دستك سيا. قال الشيخ الألباني: وهذا إسناده صحيح للشيخين جي. وعن حذيفة، أماس حذيفة راين سيوديس ربي سر جالة، أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا تقولون جينا ما شاء الله وشاء فلان، وان ربي فدأبلوا فلين جينا، ولكن هذا قولوا جاء ما شاء الله ثم شاء فلان، ثم كانت فدا له. رواه أبو داود بسند صحيح، سند صحيح يعني وديس صحيح. رواه أبو داود وفي كتاب الأدب لا يقال ورده، وصححه الشيخ الألباني سلسلة صحيحة خيزة الألباني. وجاء عن إبراهيم النخعي أنه يكره، إبراهيم النخعي كن جبايا، أن يقول الرجل قربان جج: أعوذ بالله وبك، رب مجن ستيز مجن. ويجوز أموني بكا أن يقول ججون بالله ججون أعوذ الراقة، أعوذ بالله ججون بكا ثم بك ججون بكا. قال: ويقول لولا الله ربي بي ثم فلان، أكن ججون بكا ولا نتايج، ولا تقولوا لولا الله وفلان جينا.